تخلیق کیا ہے؟ مجلس حقائق دا نام، مجلس کہیں کوں مندے کڈھݨ دا ناں نہیں، حقائق دے اظہار دا نام مجلس ہے۔ اور ضلع مظفر گڑھ ایندا چیمپئن ہے۔ احمد بخش بݨ ڳیا، مدعا حسین شاہ بݨ ڳیا، تخلیق کیا ہے؟ پارٹیاں بازیاں کیا شروع ہن؟ اے تاں حسین دے بخشے ہوئے عہدے نے، تیݙا پیو نہیں ونڄا سڳدا۔ اگر مظفر گڑھ کوں اللہ اعزاز چا ݙتے، تکلیف کیوں ہے؟ یا علی انت سر اللہ فی العالمین۔ میݙا حبیب کبریا، اللہ پر رسول فرمیندے، یا علی توں عالمین اچ اللہ دا راز ہے۔ تیݙے کولوں ٹائم ہووے تاں میں پڑھاں، اگر توں ٻہہ سڳدا ہوویں تاں اذان بعد اچ آسی، میں پہلے مجلس دی دعا منگساں۔ اگر تیݙے کول وقت ہووے تاں میں پڑھاں۔ گھر دی تانگھ ہووی تاں میں جملہ مصائب دا پڑھداں، توں وی ونڄ میں وی وینداں۔ پڑھݨ ݙینے، وقت ہیوی تاں وت پڑھݨ ݙے۔ یا علی انت سر اللہ فی العالمین۔ توجہ ہے؟ او چٹی ݙاڑھی والا ٻڈھا، بے شک توں ٹیک لڳ ٻہہ، تیکوں کوئی پتہ اتھاں نہ لڳسی۔ علی اللہ دا راز ہے۔ محمد آہدے یا علی انت سر اللہ فی العالمین، توں عالمین اچ اللہ دا راز ہے، عرش تے وی راز ہے، فرش تے وی راز ہے، تحت الثریٰ اچ وی راز ہے، تیکوں کوئی نہیں ڄاݨدا، یا اللہ ڄاݨدے یا میں محمد ڄاݨداں۔ جیکوں ڄاݨدا ہی اللہ تے رسول ہے، تیکوں ڈاکٹر آکھے مولوی کنے پچھ علی کون ہے؟ جیکوں ذال ٹائم تے ٹکر نہ ݙیوے، او کیا ڄاݨے علی کون؟ اللہ دے محمد آہدے توں راز ہے عالمین اچ۔ پچھدا مولوی کنے ہے۔ اوئے اپݨے دین کنے پچھ، اپݨے دل کنے پچھ، علی کون ہے؟ حرام زادے تاں علی کوں منݨا نہیں۔ حلال زادے ہے۔ توجہ ہے؟ میں دارین قربان کراں، قصیب ارزق دی ہک وادی ہئی عرب۔ اوندے وچ نوح علیہ السلام ہک کھوہ کھٹا۔ آب خنک و شیریں دا ذخیرہ برآمد ہویا۔ 1100 سال نوح دی نسل کنے کھوہ رہیا، جن قابض ہو ڳئے۔ ہݨ 16,500 سال بعد سکا سک دی جنگ فتح کر کے ناقۂ غزوت محمد سوار ہے، اسپ طاویہ تے علی سوار ہے۔ قصیب ارزق دی وادی اچ محمد آہدے یا علی میکوں بیر علم دا پاݨی پلا۔ آ تاں خدا کرے دا بنہ ݙکھاؤں۔ بابا جیڑھا سر ہلاوے علی دی مجلس اچ، اوندا کوئی پتہ نہیں ہوندا، اقرار ہے، انکار ہے۔ علی آہدے ٻول کے آکھ میں حق ہاں۔ یار، ہݨ ایکوں اڑیندے ٻیٹھی۔ شاباش۔ تہاݙے سݨݨ دا صدقے۔ شاباش ہوئے مظفر گڑھ۔ Very good. زندہ باد۔ زندہ باد۔ علی، رسول کریم آہدے سکاسک دی جنگ فتح کر کے قصیب ارزک اچ آئے، 2.5 میل تے بیر علم دا کھوہ ہے۔ 13,500 سال کنے جنہاں دا قبضہ ہے۔ لکھاں آدم زاد کروڑاں قتل کر چکن شیطان دی نسل۔ کیونکہ جن بھا چوں ہے، انسان مٹی چوں ہے۔ انسان اونکوں آکھیا جاندے جیکوں ابو تراب دا پتہ ہووے۔ جیکوں علم ہووے، میݙا پیو کون ہے۔ شاباش۔ آ طاہر خاں۔ اے مجلس۔ بسم۔ اے مجلس نجف بݨ چکی ہے۔ ایندے اچ کل عاشق علی دے ٻیٹھن۔ اے گنگے کوں کیا پتہ؟ اگر ڄاݨدا ہوندا تاں ٻڈھے بعد۔ میں دارین قربان کراں۔ رسول آہدے ونڄو پاݨی بھر آؤ، میکوں تریہہ لڳی ہے تے میں بیر علم دا پاݨی پینداں۔ اڳوں لکھاں جنات قابض کروڑاں، ایں پاکستان اچ کروڑاں جن ہن۔ 24-25 لکھ توں زیادہ شیعہ ہن، جنہیں دے امام باڑے، جیڑھے ݙاہویں ݙینہوار بندے دی شکل بݨا کے تیݙے نال ماتم کرن، تیݙیاں زیارتاں چا ویندن۔ یعنی شیطان دی نسل جئیں آدم دے سجدے توں انکار کیتا تے اللہ دا مقابلہ کرݨ پئے ڳئے، بھا دی پیداوار۔ اڄ انہیں نال علی دا ہک حملہ سݨینداں۔ اے جن مسلمان کیوں تھئن؟ جلے تیݙی ذال کوں جن پکڑے، پچھے آہدے دین پناہ ونڄو، شمس ونڄو، سید جلال ونڄو۔ اوں ویلے تیکوں سید یاد آندن، کہیں اپݨے پیو کنے لڳا ونڄ جیڑھا تیݙی ذال دا جن چا کڈھے۔ اڄ ہی اوترا توں پچھدے۔ توجہ۔ آ کیا ڳالھ، آ وے میاں، آ وے بکا، آ۔ آ بندے نہ لتاڑ، آ۔ توں ولسیں تاں ڳل ہواں۔ ہک دفعہ ایݙا نعرہ مار جو مظفر گڑھ دے اتوں علی دا سݙ پہنچ ونڄے۔ آ میں دارین قربان کراں، جلے کوئی نہ ڳیا، علی اٹھی کھڑا۔ آہدے انہاں غریباں کوں کیا آہدے، میں جو الغالب علی کل غالب ہاں۔ محمد آہدے اڄ لباس میں پویساں۔ گیسوئے مشکبوئے رسول بر دوش، خلعت خضرا بدن تے، چشمہ ہلالی اکھ تے، شمشیر آبدار کمر دے نال، تسبیح مرجان، علم نزار، کمان کاہدار، ردائے آدم، خلعت ابراہیم۔ چڑھتل نال بیر علم دو علی ٹر پئے، ترائے صحابی، ترائے ڈھول چائی آندن۔ میں ای جھنگ ونڄݨے، میݙی مرضی ونڄاں یا نہ ونڄاں، اے میکوں ڈھیر پیار۔ انہیں نال میݙے مراسم چاچے کنے۔ نذیر حسین تے میں بڑی دفعہ دے کٹھے زوار ہاسے۔ اللہ چاچے کرم حسین کوں جنت نصیب کرے، نذیر حسین۔ اللہ ایکوں بخت زیادہ لا۔ ساݙے روحانی ایمانی مراسم ہن۔ حق جیکوں علی چاہے۔ توجہ ہے جناب۔ بیر علم دے قریب آ کھڑے 70,000 جنات، جیگنٹک باڈی، عظیم الجثہ، فیل قامت، دیو ہیکل، شرر بار اکھیں، لمبے لمبے ݙند، 70 70 گز دا باڈا، 2 200 گز دا قدوں، اکھیں اچوں بھا، منہ اچوں بھا، وال وال اچوں بھا، بدن اچوں اڳ، نمہاں اچوں اڳ، سرخ اکھیں اڳ نکلدی اے۔ نرمی نال علی آہدے، او نسل شیطان۔ کیونکہ شیطان انہیں دا ݙاݙا اے، جن اے۔ اللہ کوں چا آکھیس نمی سجدہ کریندا، خلقتنی من نار وخلقتہ من طین۔ قرآن کھڑا آہدے، میکوں بھا اچوں بݨائی تے ایکوں مٹی اچوں بݨائی۔ توجہ ہے۔ اللہ آہدے، استکبرت ام کنت من العالین، بدمعاشا، تکبر جو کیتے، توں عالین اچوں ہیں؟ اے آدم سݨدا ہا۔ آہدے مالک، عالین کون ہن؟ فرمیندن عرش دے اتوں جنت اچ ݙیکھ، لکھیا کھڑا، انت المحمود وہذا محمد، انت الاعلی وہذا علی، انت فاطر السماوات والارض وہذا فاطمہ، انت محسن وہذا حسن، انت قدیم الاحسان وہذا حسین علیہ السلام۔ ملائکہ کوں آکھیس ہݨ ایکوں سجدہ کرو، پہلی دفعہ میݙے پنجے دا ناں چائے۔ شاباش۔ بس ٹھیک۔ ہݨ دید رکھائے میݙا سوہݨا۔ قریب علی آ کھڑا، 10 12 قدماں تے۔ علی آہدے، شرافت نال پاݨی بھر ݙیو۔ میݙے آقا، میݙے سردار، میݙے بادشاہ رسول کوں چاہیدے، جیندا باڈی گارڈ بݨا کے اللہ میکوں بھیجے، امام مبین بݨا۔ اے آہدن خیبر نہیں، اے بدر حنین نہیں۔ سوہݨا جوان ہے، گھراݨے گھر دا لال ہے۔ جند بچا ٹر ونڄ۔ سینکڑے بادشاہ ہن، اساں لاشا ہی نہیں ݙتا۔ علی آہدے، اوتری ماں دے اوترے پتر، جیڑھے اڳے آئن، او فصلی ہن، میں اصلی ہاں۔ واہ واہ۔ شاباش بھئی وطن، شاباش۔ شاباش بھئی میرا ضلع۔ میں ہر جا ناز کریندا، میں مظفر گڑھ دے ضلع دا بندہ، جتھوں دا احمد بخش بھٹی ہا۔ کندھاں تے لکھ ڳئے میں سلطان ہاں۔ پورے پاکستان دے سلطان ہن۔ میں دارین قربان کراں۔ میرے ہن ٹر ڳئے فضلیاں نسلی ڈکدا ماجیا ہو، جن حملے تے جڑے علی دے خانہ چشم اچ۔ علوی اکھ طاہر خواب بکھری، بجلی چشم علی دی تاب نہ لا کے کھوہ دی تاہ اچ ڳئے۔ سلمان ڈول ݙے علی ڈول پایا، جنہاں رکسی کٹی ڈول کھوہ اچ رسی واپس۔ ݙوجھا ڈول ݙے علی پایا، جنہاں پھر رسی کٹی۔ سلمان آہدے نرمیاں جو ورتدا کھڑے، جن دے پتر ہن۔ انہیں دے ݙاڈھے دا مقابلہ اللہ نال ہے، شیطان دا۔ بچ کے رہ، علی دے بغیر تیکوں کہیں نہیں بچاوݨا۔ جیلے تریجھا ڈول ݙتا تے جنہاں رسی کٹی، اوئے بکھا، او بکھ صاحبا، تیکوں کراچی زیارتاں کیتن، پشاور پڑھن توں آویں، لاہور ڳئے ہیں توں آویں۔ میرے خیال تیݙے قدم جبریل ہی نہیں روک سڳدا۔ میں دارین قربان کراں، ہک پہاڑ جیڑھا لس پیا تے بھائی جان، عزیز محترم، ٹاہ چاہ چلی جمپ لایا۔ شاباش، بس قریب آ ڳیا، تھک تاں نہ ڳیا، تھکن تیݙے دشمن۔ ملنگ خوش باش ہے، تکڑا ٻیٹھے، پیر دا فضائل پسند آئی۔ آ شاباش، میں دارین قربان کراں۔ جیلے تریجھے ڈول دے رسی کٹی، ٹاہ چاہ چلی جمپ لایا، گھنٹہ چپ، خاموشی، سکوت۔ سلمان آہدے کروڑاں جن ہن، علی ہک ہا، خیر ہووے۔ بھڄیا نبی کوں اطلاع کراں، 14 قدم تے ہا۔ یا کارے بارے تاریخ دے قائمہ راستے چوں آواز آئی، اللہ اکبر۔ ویندی جا سلمان واللہ دے جیندا تاں ہے مصروف ہے۔ فٹ بال کوں جیویں کھلاڑی کک مریندن، ایویں سر اݙ اݙ کے جناں دے ٻاہر آوݨ لڳے۔ سلمان جھاتی پا کے آہدے، پل پل مار مدت دے سر غنن، کیا یاد کریسن علی کس معجزۂ قدرت دا نام ہے۔ 70,000 جن علی قتل کیتے، لکھاں کوں علی ولی اللہ تک کلمہ پڑھائے۔ جیویں 1.25 لکھ نبی دی نہیں منی۔ ہاں دی پیداوار۔ کلمہ پڑھائے۔ جیلے مردیں بیعت کیتی ہے، مستور آئی ہے، 4 سال دا ٻال نال ہے۔ ویلا ہی اوہو آتا ہے جیڑھا مصائب پڑھنے۔ سید بھلا ہووی۔ قریب آئی ہے، آہدی ہے، مارݨ دا عادی ہے یا بخشݨ ہی ڄاݨنے؟ علی آہدے، جیڑھا نہ منے تے مقابلہ کرے، میں اونکوں مرینداں۔ منݨ آلے تاں ہر لُکھ اچ میکوں سݙیندن۔ اے رو کے آہدی اے، مولا، میں جناں دے بادشاہ دی ذال ہاں، اے میݙا ہک پتر ہے، او قتل تھی ڳئے، تیݙا مقابلہ کیتس، کوئی ارمان نہیں۔ اے میݙا 4 سال دا ٻال ہے، باغی لوگ ہن۔ میݙے پتر دے تخت دا انتظام کر کے ونڄ۔ علی نرم تھئے، تلوار علی نیام اچ پائی ہے۔ آہدے، مائی تیݙے پتر دا ناں کیا ہے؟ آہدی اے، ظافر جن۔ واہ واہ۔ واہ واہ بھائی۔ اللہ اکبر۔ کیا ناں ہے؟ ظافر جن۔ میکوں اللہ دی قسم ہے، علی منبر توں لتھا، ظافر کوں چا کے علی رڄ رُنا۔ ظافر دی ماں آہدی اے، تیݙی دائی دا پتر ہے، روندا کیوں ہے؟ سید آہدے، ایندے نال ساݙے دور دے سانگ ہن۔ ݙیہاڑے ڳݨدی رہی۔ 51 سال بعد ایندی شادی تھیسی۔ ایکوں سمجھیندی رہی، جو کجھ علی آکھے بھل نہ ونڄیں۔ میکوں اللہ دی قسم ہے، 72 لاش چا کے مظلوم لہہ ٻیٹھے۔ او ٻیا جہیں ہن جتھاں اشارے کریندے ہیں توں حق سݨدے۔ 12ویں سرکار حسین دے لہݨ دا نقشہ ویسے۔ السلام علی الحویطہ الی الارض جریحا۔ میݙا اوں سوار تے سلام ہووے جیڑھا متھے دے بھر بھڄدے گھوڑے توں ڈٹھے۔ ہیثم بن اسود کندی بصری متھے چ تیر مارے، حسین جھڑ پائے۔ نہر علقمہ دے کنارے تے ذوالجناح کوں پتہ لڳے، میݙی زین اچ سوار کوئی نہیں۔ تیݙے سݨݨ دا ہی صدقے۔ میں روڑے گھر آئی ہاں، میݙے ٻچڑے۔ گھوڑا ول بھڄ کے آئے، زمین دے بھر گھوڑے منہ نال منہ رلائے، آ چڑھا، میکوں پتہ نہیں لڳا، میݙی زین توں لہہ ڳئے۔ حسین نہیں ٻولا، میکوں اللہ دی قسم ہے، اتھائیں گھوڑے گوݙی لائی۔ جیڑھی ݙاہویں دے ݙینہہ لوینے، آ چڑھا، لشکر وت کٹھا پیا تھیندے، حسین نی ٻولیا۔ گھوڑے چارے پیر ودھائن، پاسا لا کے آہدے چڑھا۔ پچھے ہک مستور سراندی کنے آئی ہے، آہدی اے، میں تیݙی ماں، اٹھی سجدہ ݙے، میں ݙیکھݨ آئی ہاں۔ صدقے۔ کیا بات ہے۔ جی، جی، غریب مومنا، شہادت حسین اے تقدیر اے۔ میکوں نرمی نال پڑھݨ ݙے، میں حقائق تے آ ڳیم، بھا کائنا ٻلسی تیݙے گھر۔ ہیثم بن اسود کندی بصری دل اچ تیر مارے، جیندا نوکا کنڈ پچھوں حسین چھکن۔ میر صاحب، میݙے قاطبہ متھے اچ تیر مارے، جیندے نال ݙاڑھی اچوں رت نی رکدی۔ میکوں قسم ہے خدا دی، میں دھیاں دے پردے قربان کر ݙیواں۔ امام زمانہ آہدے، السلام علی المرمل فی الدماء، میݙا اوں شہید تے سلام ہووے جیکوں زخمیں دے خون دا غسل ملا۔ واہ، واہ، واہ۔ توں کیا سݨدیں؟ میݙا اوندے اتے سلام ہووے جیکوں زخمیں دے خون دا غسل ملا۔ اگر ہک لفظ آکھے مظفر گڑھ دا امام باڑہ ہے، السلام علی الاجساد العاریات، میݙا انہاں گوشت دے ٹکڑے تے سلام ہووے، جیکوں یارہیں دے ݙینہہ ماواں چݨدیاں ریہاں۔ پتہ نہ لڳدا نو دفعہ آئی اے غازی کنے لتھا کتھاں۔ ہائے ہائے۔ کمال دی مجلس ہے، پڑھو۔ جی میݙا بابا، میݙا ٻچڑا بڑا اوکھا کم ہے، میݙا پتر بڑا اوکھا کم ہے۔ اللہ کربلا گھن ونڄی، میݙا اوکھا کم ہے۔ بڑا مشکل ہے شہادت حسین تقدیر ہے۔ شہادت حسین تقدیر ہے۔ جیلے لہہ ٻیٹھے نا، پچھے آسمان توں ݙیکھ کے آہدے، فلقت الفلق طرا خیر ہواک۔ میݙا اللہ راضی ہے۔ کہیں شے دی ٻئی لوڑ ہووی میں ݙیواں۔ میکوں اللہ دی قسم ہے، جیلے خدا دا پتر قریب آئے تیں میکوں مجبور کر ݙتے۔ تیں میکوں مجبور کر ݙتے۔ سامݨے آ کے مصعب ابن قعطبہ پتھر مارے حسین کوں۔ ٹٻے تے محمد کھڑے، سڄے پاسوں علی کھڑے، کھٻے پاسوں بتول کھڑی ہے۔ کہیں ویلے شوہر دو ݙیہدی ہے، کہیں ویلے پیو دو ݙیہدی ہے۔ جیلے حسین دے متھے چوں رت دا مینہ جاری تھئے، پچھے پیو کوں ݙیکھ کے آہدی ہے، دین بچ ڳئی۔ کافی مجلس ہو ڳئی ہے، ہک لفظ آکھاں، دعا منگاں۔ کیا کرݨے؟ کافی مجلس ہو ڳئی ہے۔ ہݨ ہک لفظ آکھاں پتر، دعا منگوں، سارے کوں دعا کروں۔ ہک لفظ آہداں، تھکا تاں نہ ٻیٹھا؟ ست ٻچڑے ہوونی، قبر تک دعا منگی، خدا ہک دھی وی ݙیوی۔ تیکوں کئیں آکھے میں پڑھدا کھڑاں؟ لکھ ٻچڑے ہوونی، پتر کوں کوئی تماچا ماری تاں بخش ݙیندے۔ جیڑھا تیݙی معصوم دھی کوں چاٹ مارے، توں مر پوندیں، آہدیں میں بدلہ گھنساں۔ میکوں اللہ دی قسم ہے، جھݨ تاں پیا، پچھے ماء آکھیس جھکی جا تے جل ٻہہ۔ اتھوں بھیݨیں کوں ݙسے، سجدہ کر ماء مری۔ میں پردے قربان کراں، جیلے نہیں نظریا۔ 3 سال۔ نال 5 مہینے دی دھی ٹر پئی۔ جیلے قریب آئی اے، کمینے دے ٻچے چاٹ ماری اے۔ حسین آہدے، حیا کر، معصوم اے۔ ہائے ہائے۔ جیلے پہلی ضرب چھکی اے تے سر چائے۔ بی بی بھڄدی آئی اے، آہدی اے، نہ چائے، غریب اے۔ میرا اللہ مجلس قبول فرما۔ جی۔